وهابتي أقلقلو توريزم زبا مأكل كم تقبلتن عنقتن عقايشن بتحتن مقلول صفوفن حلافنتاون أقلقلو تبمهاب ترقم أب عبيت إلا توريزم كعزز وزحقز عودة زيتا تخايدوم أب تبعيسان شوعة مقابيت أب كتماس مراس تخايدة عودة زيتا أب ممحدار زبا مأكل حلافي تكفلي توريزم ويزرو اللي قبرا باب زسمعتو قال كرستات تاريخاوي بوتاتات باهلن لمدن كم أون هايمانوتاوي بعالات فستيفالاتن كارنيفالاتن زتقلل توريزماوي تسقاتات وانينتو نهيز بسلازقونه نخمع بلن كعقابن ترى كل حبتسب أقداس مهانو طيسا مشارختي أبركتهم كعززو أزهاهرام مقلولا قبابلا غاشا حزب إيرترا كابزل الليلو بلوص كبرتات مهانو طيسا دما بتحتي اب حدا هاجر مزاتو زصبيو قنو حبريتان فحشوا قبابلان سلازخونه مشارختي نزبن حد كسرحلو صويعام أب مينستر توريزم وانا دايركتور كفلي أقلقلو توريزم أتو محمد إدريس دما زسالاسل زلو مدبات لمعتن موداد مسالة يعطاتن نبروه مزاء توريزم هاجرنا زر مخانو بمحبار نفس وكف زيقا بفلاي دما أب توريزماو تلات تنطف نزب بقبو تغنزيبو كأنو تواساق خاون تلابيوم أم حدار زوبا مأكل ميجر جنرال رمضان عثمان أولياء بقديو سلام من رقعتن تريت تاريخاوي هنصاتاتن كالوتن عبيت صلات توريزم أقداسنتهم لعل سلازخونه كلهم مشارختي مريح ترا كتعاوتن لبصحتي مسات طوبحتا كحدرون كتعرو كم زقبا أسمير لهم تساتفتي بوجنهم سرحتنياتات وهابتي أقلقلو توريزم زتفل عليه قوانقاتات كمالكو أفلطهم أبهلو كونتات هاجرن على من كعبيو تنتاويان تاريخواني بوتاتات كبابيهم بقبو فريطهم كلاليو أبزهبو حبريتا دما تنقات كخونو تلابيهم حرا مسمر إيرترا باه زي بولم تصاباتي حقنيا مسلان مدوان قعزو لمعتان نخلافن نمنتصالان زكايدو فتنه نخلو قلعيو إذن كي تبقسا أركان زوات صالح حيلن وهدات المخته أو وشت المتان زلبر حزب إيرتران حالتات مكل حلونيو كالمغصلتها نايزي أبستفلاليا كتماتات حبرات منكسات أمريكا زغموتو إيرتراويان مختهم من بنفاع أخيباتات كايدو مسمحهم زفلتيهم بمقدمة رو حبريتا الشاب بايت نزوات عنا حبريتا ياسين صالح كأوبيو إيرتران نبرتي كتماتات أوكلاند سانتا روزان فونيكسون حبرات منغستات أمريكا حبراو مرداتان قحتنا بهلو كنتات هاجرومن عالمن بمفتار دلونتهم نزبرخ مختن لمعاتن كمزاززو ببوغنم أبزكايرو أخيباتات هزباو مختا الرقاقيصهم أب أوكلاند أبستخيد زته نتاريخ قيان حبنن هزبي إيرترا كمؤون دحرناتنت بتوفاينتن صنعاتن زسلاسلم دلو تطح بايتا متازن صفو لمعاتاو مدبات زملكتاستو مهورتات بإيرتراوان مهوران قريبوم بتماساسالي أب سانتا روزا زقمطو زيغاتات هلو كنتاتن حبراو مرداتنا بزبلار استي أب زقانعو أخيبا مختا زيغاتات أنصار تطابقوتات نمحيال زعلم أستمهرهم زغربة كابتبوتا زبطحنا حبريتا أملكيتون تأمات أوفونيكس أريزونا دما هاجراو رأين مسمار بهزن منغستن إيرتران زكاية زلو حيال تعري زلوهم دقف بمقلاص نخل زمت انتتات كموترو دلوات مهلاو مارقاقيتهم أتوم زيغاتات أب زكايرو أخيباتات نمغيار حدش إيرترا ورقت من نزم الكت حبريتان ممرهرن كم اتواهبه اتزبط حنا حبريتا وستيخوان تيرون أبن وزوبا سنعفة بسنك ورار ويانه كاب عدتاتهم تمزابيلهم زتصنحو نبرتي من محدار كبابي أنبسة تقلبا ربو هيوتنا غمرحو بمنغست كوادر بزتصنح التكالات محبراوي أقلقلوت تزازيمو بمسارة حبريتا حلافي أقلقلوت ماين سرعة حبريتان وزوبا سنعفة أتو مصطفى إبراهيم بمتحبار من محدار زوبا دوبن مشارختون بلوع الوزعيتات كسالاسة لزتصنحة شدوشة كيلومتر زتزرق حشان بقوتات شمونت معدل النقطات كلتا باسكاتاتن تانكرن زتقاللن بصحيا وزعات تسارحن بروجكت ماي أنبسة تقلبا تتقافي فواب كربا جزي أقلقلوت كجمر بخانو تفليتهم ناقلقلت أن أبزها بحبريتا دما تا لحيوز نبلت نقطة أنا مدبت أن بنمعباي بستقبلت تعري دروهم ملو بملو تزازيما أقلقلت كم زلا أرديو أب موداتا أتو مصطفى بزين قواب تستسرحي جزاو كفتات كمهارو نزتصنحو تمهارو عسى تخلت ممهار كفتات زلوا حدث بيت مرتي أم أكل عدهم بمهناتات مرتهم بقبو أم كتتال كم زركبو أبريهم أم حدار من محدار كبابي أم بس تجلبا أتو نجاس محري من قستي أب كبابيهم بجازي فوت عايز وادي دوزولت تكالات محبراوي أقول قلوتات أب عبيتن معبالن حزبي عبي أبركتو كم زلوا بمحبار حزبي بجبوه تكملون كأكبون تلابيهم نبرتي أب ذهبوا حبريتا دما من قستي أب كبابيهم نزكاي دوزولل معتاوي مربات در خيت من مفتر بخل عامهم كم تصرحوا أرجعتهم أب إيرترا زنت فاد كنستيو أبلات أخبراوي محبرسب بمخنيات شو مونت مجابيت أخبراوي مع تدك كنستيو أتاويو نبروجكتات إيرترا عندك كنستيو زوعل بهلاو مشد بعسران شو مونت مجابيت أب هوتيل أسمار فالاسا كيدان
ኣብቲ ላዕለዎት ሰበስልጣን መንግስትን ግንባርን ኣብ ኤርትራ ዝመደበሮም ዲፕሎማስኛታት ዝተፈላለዩ ሃገራት ሓለፍቲ ትካላት ውድብ ሕቡራት ሃገራት ኣብ ኤርትራን ካልኦት ዕድመ ዝተገበረሎም ኣጋይሽን ዝተሳተፈዎ መደብ ኣብ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ዳይሬክተር ጨንፈር ኢሮ ኣሜሪካ ወይዘሮ ፀሃይ ሃብተማርያም ብስምሃ ማድአ ኣብ ዘስማዓቶ ቃል መንግስቲ ኤርትራ ብምሕያል ደቂ ኣንስትዮን ምሕጋዝ ዝተፈላለያ ጉጅለታት ደቂ ኣንስትዮን ብዕቱብ ይሰርሕ ከም ዘሎ ብምሕባር ኣብዚ መዳይ ዝግበር ምቕሉል ኣበርክቶ ደቂ ኣንስትዮ ኣባላት ኣህጉራዊ ማሕበረሰብ ዓብይ ግምት ከም ዝወሃቦ ብምንጻር ስለቲ ሰብኣውነተንን ምሕዝነተንን ምስጋና ኣቕሪባ በዓልቲ ቤት ኣምባሳደር ፌደራላዊ ሪፓብሊክ ጀርመን ኣብ ኤርትራ ሚስስ ጃኔት ዚመር ብወገና ንዕላማቲ ባህላዊ ምሸትን ኣበጋግስኡን ኣብ ዘብርሃትሉ መደረ ኤርትራውያን ደቂ ኣንስትዮን ሃገረንን ህዝበንን ብዝገበርኦ ኣበርክቶ ፍሉይ ቦታ ከም ዝሕዛ ብምጥቃስ ንኤርትራውያን ደቂ ኣንስትዮ ዘለዎን ኣድናቆት ንምግላጽ ዝዓለመ መደብ ከም ዝኾነ ነጺራ እቲ መደብ ብባህላዊ ፀወታታት ጨረታ ቅብኣታት ኤርትራውያንን ኣፍሪቃውያንን ሰኣልቲ ከምኡውን ካልእ መደባት ደሚቑ ነይሮም ክለባት መጽሓፍ ኣፍ ደገ ብሩህ መጻኢ ኣብ ትሕቲ ዝብል ቴማ ብ20 መጋቢት ዝተኸፍተ መበል 14 ምርኢት መጽሓፍቲ ኤርትራ ትማሊ 29 መጋቢት ተዛዚሞም ኣብዚ ንልዕሊ ሓደ ሰሙን ዝቐጸለን ኣስታት 140 ኣብ ኢንዱስትሪ ሕትመት ዝነጥፉ ትካላትን ውልቀ ሰባትን ዝተሳተፍዎን ዓመታዊ መደብ ምርኢት ሓደስትን ዝጸንሑን መጽሓፍትን ካልእ ውጽኢት ሕትመትን ዓውደ ዘተ ንጥፈታት ተማሃሮ ምልውዋጥ ተመክሮ ከምኡውን ናይ 30 ሚእታዊት ምጉዳል ዋጋ ዝተገበረሉ መሸጣ መጽሓፍቲ ዘጠቓለለ ትሕዝቶ ቀሪቦም ተሳተፍቲ ኣብ ዝሃበዎ ርእቶ ምርኢት መጽሓፍቲ ኣብ ምሕያል መስርሕ ምምሃርን ምስትምሃርን ብቐንዱ ድማ ኣብ ምኽስኳስ ባህሊ ንባብ ዘለዎ ተራ ልዑል ምዃኑ ዝሓበሩ ተሳተፍቲ ኣብ መጻኢ ብዝሰፍሐን ዝበለጸን ውዳበ ክካየድ ዘለዎም ጽኑዕነት ገሊጾም ነዚ ን10 መዓልታት ዝቐጸለ ምርኢት ኣሳት 60,000 በጻሕቲ ከም ዝተዓዘብዎ ካብ ኣወሃሃዲ ኮሚቴ ዝረኸብናዮ ሓበሬታ የመልክት ምርኢት መጽሓፍቲ ኤርትራ ካብ 3 ክሳብ 5 ሚያዝያ እውን ኣብ ከተማታት ባረንቱ ከረን ባጽዕ መንደፈራን ዓሰብን ክካየድ ምዃኑ ተፈሊጡሎም ምርኢት መጽሓፍቲ ኣብ ዞባታት ሎማ ዓመት ንሻርሻይ ግዚኡ ከም ዝካየድ ተፈሊጦም ኣብ ንዑስ ዞባ ሓጋዝ ካብ ዶብዓት ናብ ኣሸራ ዝኣቱ ካብ 6 ክሳብ 8 ሜትሮ ዝግፍሩ ሓድሽ ናይ ሓመድ ጽርግያ ብህዝባዊ ወፈራ ይጽረብ ከም ዘሎ ሓላፊ ምምሕዳርን ፋይናንስ ናይቲ ንዑስ ዞባ ኣቶ ወልዱ ሳሙኤል ንኤሪና ሓቢሮም ነቲ ጽርግያ ንምጽራግ ካቶሊካዊት ኤጳርቅና ከረን ናይ ዶዘር ሓገዝ ከበርክቱ እንከለዉ ምምሕዳር ንዑስ ዞባ ሓጋዝን ህዝቢ ተኸባብን ድማ ኣድማዒ ናይ ጉልበት ተሳትፎ ይገብሩ ከም ዘሎ ተገሊጹ እቲ መስመር ንዓድታት ኣሸራ ሸበቕ ዓድ ኣረይ ዓድ ሓማድ ከርመድ ጉላ ዓድ ዑመር ከምኡውን ንገለ ዓድታት ንዑስ ዞባ መንሱራ ዘገልግል ኮይኑ ኣብ ምምሕያሽ መነባብሮቶም ነበርትን ምዕባለትን ዓድታትን ተራ ከም ዘለዎ ተገሊጹ ኣካየዲ ስራሕ ምምሕዳር ከባቢ ኣሸራ ኣቶ ረዳ ኣርበድ ኣብ ዝሃቦ መብርሂ ኣብቲ ምምሕዳር ከባቢ ዝተፈላለዩ ልምዓታዊ መደባት ይሰላሰል ከም ዘሎ ብምጥቃስ ምጽራግ ናይዚ ጽርግያ ኣብ ምንቅስቓስ ህዝብን ምዕባለ ናይቲ ከባብን ዓብዪ ፍታሕ ከም ዝኾነ ረዲዮም በቲ መስመር ዝመላለሱ ነበርትን መራሕቲ መካይንን ብወገኖም መነባብሮ ዜጋታት ንምዕባል ንዝግበር ዘሎ ወፍሪ ብምምስጋን እቲ ጽርግያ ምስ ተዛዘመ ናብርኦም ንምምሕያሽ ኣበርቲዖም ክነጥፉ ምዃኖም ገሊጾም ተማሃሮ ጎኒ ጎኒ ኣካዳሚያዊ ትምህርቶም ዝምባለታቶም ዝፍትሽሉ ከምኡውን ተመክሮ ሕድሕድ ዝለዋወጥሉ ባይታ ይፍጠረሎም እዩ ላዕለዎት ትካላት ትምህርቲ ሃገርና ክካየድዎ ዝቐንያ ጥሙር ፌስቲቫል ኣካል ናይዚ እዩ እዚ ድማ ንቕሓቶምን ኣፍልጦምን ብምብራኽ ኩሉ መዳያዊ ዕብየት ኣብ ምርግጋዝ ዘለዎ ኣበርክቶ ቀሊል ኣይኮነን ሃብቶም ፍረዝጊ ንተሳተፍትን ኣወሃሃትን ኣዘራሪቡ ንዘዳለዎ ጸጻብ ፍሮይን ፍጾም ፌስቲቫል ላዕለዎት ትካላት ትምህርቲ ውህደት ተማሃሮ ምድንፋዕ ናይ ምውድዳር መንፈስ ኣብ ምኽስኳስን ዓብ ኣበርክቶ ከም ዘለዎ ተሳተፍቲ ሻድሻይ ጥሙር ፌስቲቫል ላዕለዎት ትካላት ትምህርቲ ኤርትራ ገሊጾም ንሳቶም ነሪና ብዝሃቦ ሓበሬታ ኤርትራ አካዳሚያዊ ፍልጠት ዝዓጠቐ ዓቕሚ ሰብ ንኽትውንን ዝግበር ዘሎ ወፍሪ ከም ዘሕብሮም ብምጥቃስ ጎኒ ጎኒ አካዳሚያዊ ትምህርቶም ዘለዎም ፍልጠትን ተመክሮን ዝለዋወጥሉ ባይታን ስፖርታዊ ክእለቶም ዝፍትሽሉን ኣጋጣሚ ክህሉ ዓብ ረብሓ ከም ዝኾነ ጠቒሶም ኣብ ስፖርት ዘሎ ግዳሰ ብሓፈሻ ኣብያታዊ ስፖርት ዘሎ ተምሳጥ ናይ ተወዳዳርነትን ተዓዘብትን ድማ ብፍላይ ዕግበት ከም ዝፈጠረሎም ኣረድዮም ኣብ ወንበር ዋህዲት ኮሚቴ ናይቲ ፌስቲቫል መንእሰይ ተኽለ ዘርአ ብዝሃቦ ሓበሬታ ልዕሊ 1200 ተማሃሮ ከም እተሳተፉን ኣስታት 10,000 ነጋድያን ከም ዘንገደን ብምሕባር እዚ ድማ መርኣያ ናይቲ ፌስቲቫል ላዕለዎት ትካላት ትምህርቲ ካብ ግዜ ናብ ግዜ ዘመዝግቦ ዘሎ ዕብየትን ምዕባለን ከም ዝኾነ ብርሂዮም ሓደ ላዕለዎት ትካላት ትምህርትና ዘይተፈተሸ ዘሎ ናይ ስፖርት ዓቕሚ ብዙሕ ኣሎ ኣብዚ ናይ ኩዕሶ እግሪ ንበሎ
سو مربب نبلو اب بشكلتا كل عين تفتات ياتاو سبورت نبعلو ياتاو سبورت زي دارغا ندا دخمي زخيدلو بزعدنا ابزنا زكايت زلو شارشاي فيستيفال علو تكالا تمرت ግን ብዙሕ نت ባህልና ዳግም ንምሕዳስ ያታው ስፖርት ዝነበረ ጸወታታት ብሓቂ ተንጸባሪቑ ይወቅዓሉ ኣብቲ ካልእ እንድሕር መጺናውን ኣብ ናይ ኤግዚቢሽን ክንሪኦ ከለና ቅድሚ ናብዚ ምምፀና መዛዘሚ ኣብ ኩለን ኮሌጃት ናይ ኤግዚቢሽን መደባት በቢ ኮሌጁ ኣብ ከባቢኡ ዝርከብ ሕብረተሰብ ጸልዩ ኣብዚ ድማ ኣብ ሓደ ቁሸት ተኣኪበን ኩለን ኮሌጃት ሞድማን ኣብ ከባቢኡ ዘሎ ህዝቢ ተማሃሮን ወላ ተነባሮ ዞም ማእከልን እቲ ጽልዋስ ብሓቂ ይሕድር ኣሎ ካልእ ነገር ከ ኣብ ዘለናዮ ግዜ ሲ ስነ ኣምራዊ ኩናት ከምዚ ገኒንሉ ዘሎ ግዜ ነቲ ዘሎ ናይ ተማሃራይ ዓቕሚት ዘሎ መንእሰይ ዝበሃል ኣብዚ ዓዲቲ ኣፍራይ ዝበሃል ኣብዚ ከምዚ ዓይነት ኣብ ሓደ ኣጋጣሚ ናይ ውድድር መንፈስ ፈጢርካ ኢንቮልቭ ምግባርሲ ናይ ብሓቂ ዓብይ ጽልዋ ይሕድር ኣሎ ኢና ንብል ካብ ተሳተፍቲ መንእስያት ሙሳ መሐመድን ደሞዝ በየነን ቢግዶም እቲ ፌስቲቫል ያታው ስፖርት ብፍላይ ካብ ዘማዕብሉ ኣጋጣሚታት ምዃኑ ብምልካት ያታው ስፖርት ንምዕባል ኮሚሽን ስፖርት ንምስልጣን ደያኑ ኣቓልቦ ክህበሉ ተላብዮም ተሳታፊ ፌስቲቫል ሻርጃ ፌስቲቫል ኣብ ባህላዊ ስፖርት ረዶይታ ይሳተፍ ኣለኹ ጸወታ እውን ብጽቡቕ ይኸይድ ኣሎ ፌስቲቫል ብሓፈሻ ኣኻ ንምንእስያት ናይ ሓቂ ጠቓሚ ኮይኑ ይስምዓኒ ስለምንታይ ጀካብቲ ትምህርታዊ ንጥፍታት ጎኒ ጎኒ ዝካየድ ናይ ባህላዊ ጸወታት ይኹን ካልእ ኩዕሶ ስፖርት ኩዕሶ እግሪ ገለመለ ዝኾነ ዓይነት ጸወታት ጽቡቕ ቀይር ኣለዎ ማለት ኣብ መንእስያት ስለዚ ንብሓፈሻ እዚ ፌስቲቫል እዚ ጽቡቕ ኣሎ ኣብቲ ፌስቲቫል ልዑል ስፖርታዊ ጭውነትን ሕድሕዳዊ ፍቕርን ከም እተዓዘበ ዝገለጸ ኣብ ዳንነት ውድድራት ያታው ስፖርት ዝነጥፍ መምህር ኣብኒ ሚካኤል ድማ ዓመታዊ ዝቃናዕ ፌስቲቫል ላዕለዎት ትካላት ትምህርቲ ኣብ ምዕባለ ያታው ስፖርት ሃገርና ድርኽ ዝፈጥር ምዃኑ ሓቢሮም ጥሙር ፌስቲቫል ላዕለዎት ትካላት ትምህርቲ ሃገርና ንቕሓት ጽኑዕ ሰረት ንውሑስ ዕቤት ኣብ ትሕቲ ዝብል ቴማ ያታውን ዘመናውን ስፖርታዊ ውድድራት ስነ ጥበባዊ መሰናዶታት ስእላዊ ምርኢት ትምህርታውን ፍልጠት ጠቀስ ውድድራትን ሰሚናራት ካልኦት መሃርትን ኣዘናጋዕትን መደባት ሓቒፉ ካብ 26 ክሳብ 29 መጋቢት ኣብ ኮሌጅ ስነ ፍልጠት ጥዕና ኣስመራ ከም እተቓንዐ ይፍለጥ زغوركم تخطاطلتنا هجراوي زينات حزنا دحر زحات صار مسجاجريت كل لسكم هنا مكتتاركم تكتصلوا دقيقنا نعدم